السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سائیں، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے سائیں؟ اللہ تہاکوں سلامت رکھے۔ اڄ دا نسخہ بݨیندے پئے ہیں سائیں معدے واسطے، جیڑھا جو اسہال کوں، دستیں کوں رکیندے، معدے دی اصلاح کر تے کھٹے ݙکاریں کوں رکیندے۔ تے جیڑھا ڳوڑھا جیہاں بݨ ویندے، خاص خواتین دے، یعنی خاتون جیڑھے ہوندے، عورتاں ہوندے، انہاں کوں ڳوڑھا بݨدے ایں جا دے اتے، اوں ڳوڑھے کوں اے ختم کریندے، جیں کوں طب وچ باؤگل آہدن۔ اے سائیں تساں گھنسو ہنگ، ہیرا ہنگ سݙیندن سائیں، ودھئی ہنگ کوں ہیرا ہنگ۔ اینکوں 2 تولے دی مقدار اچ گھن گھنسو۔ اینکوں دیسی گھیو تھوڑا بھن گھنسو توے دے اتے۔ تے ٻیا گھنسو سہاگا، سہاگا وی 2 تولے گھن تے اینکوں وی بھن گھنسو، بریاں کر گھنسو، ایندا پھلا جیہاں بݨ ویندا۔ ٻیا گھنسو کالا نمک، نمک سیاہ، جینکوں سچا لوݨ وی سݙیندے سے، اے وی 2 تولے گھن گھنسو۔ تے ایندے وچ سٹیسو درازاں، طب وچ اینکوں فلفل دراز آہدن۔ سونڈھ، جینکوں زنجبیل طب وچ سݙیندن۔ اے ہن شہیں، ہر شے 2، 2 تولہ گھن تے اینکوں جناب ادرک دا پاݨی کڈھݨے چا 100 گرام۔ تھوڑا تھوڑا پاݨی سٹیندے ہو تے کھرل کریندے ہو، تھوڑا تھوڑا پاݨی سٹیندے ہو، کھرل کریندے ہو۔ جیلے گولیاں وٹݨ دے ݙا دی تھی ونڄے، چݨے برابر گولیاں چا بݨاؤ۔ پھیرے تھئے کھڑن تے ہک گولی سویرے، ݙوپہر، شام کھواؤ سائیں، انشاءاللہ 2 ݙینہہ اچ بالکل معدہ سیٹ تھی ویسی۔ اے سائیں بادی بواسیر کوں وی ٻہوں زیادہ فائدہ ݙیندی ہے۔ یورک ایسڈ دی وجہ نال یا تیزابیت دی وجہ نال جوڑیں اچ درد ہے، پٹھیں اچ درد ہے، اوں کوں اے فائدہ ݙیندن۔ عام بندہ ایں گولی کوں سویرے شام وی کھا سڳدا ہے۔ کجھ لوگیں کوں پیٹ دے کیڑے ہوندن، ٻالیں کوں اکثر ہوندن، انہیں واسطے وی اے شاندار شے ہے۔ ہنگ جیڑھی ہے، اے پیٹ دے کیڑیاں کوں مریندی ہے۔ تے او خواتین جنہیں کوں دورے تھیندن جنیں وانگوں، دراصل اے ہوندا تے ہسٹیریا ہے، تے ایویں معلوم تھیندا بھئی اینکوں جن ہن، چکر آندن، رووݨ دا رو تھیندے، کپڑے شپڑے پھڑیندن، انہیں کیتے وی اے گولیاں شاندار ہن۔ انہیں کیتے ہک گولی سویرے شام ݙیو پاݨی نال، تے انہیں دا اے مرض جینکوں ہسٹیریا آہدے سے، او وی ٹھیک تھی ویندے۔ باقی وی اے ڈھیر سارے معدے دے امراض کوں فائدہ ݙیندی ہے۔ بݨاؤ، استعمال کرو، تے ساکوں دعا وچ یاد رکھو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔